جنهن جو تحرڪ به تاريخ لوڏي ڇڏي، جنهن جي همت هماليا کان اوچي هجي، جنهن جي للڪار لشڪر به لرزي ڇڏي، جنهن جي لفظن سان فولاد ڦاٽي پوي، جنهن جي سوچن جا اڻ کٽ هجن سلسلا، ها فلڪ کان فڪر ٿو مٽي فاصلا، ۽ زبان سان ذڪر ۾ ڪري زلزلا، سنڌ ڄڻندي اچي روز اهڙا ٻچا، کير جهڙا اڇا، سون جهڙا ڪچا. سنڌ ڄڻندي اچي روز اهڙا ٻچا، کير جهڙا اڇا، سون جهڙا سچا، جن لا منزل هميشه رهي منتظر، قافلن جي اڳيان هئا قدم معتبر، شينهن جهڙو جگر، باز جهڙي نظر، راهه مشعل رهيا ٿيا جتان رهگذر. وقت مردار جا او اڙي منصفو، سنڌ ساڳي اٿئو سوچ جو هڪ دفعو. وقت مردار جا او اڙي منصفو، سنڌ ساڳي اٿئو سوچ جو هڪ دفعو. ڳالهه پاڙن ۽ ذاتين کان ٿي وئي پري، باهه مذهب جي نالي مٿي پئي ٻري. هاڻ شريعت فرقن اندر پئي ڦري، ٻانگ هن جي جدا، ٻانگ هن جي جدا، فرض واجب جدو سڀ بدلجي ويا. وقت مردار جا او اڙي منصفو، سنڌ ساڳي اٿئو سوچ جو هڪ دفعو. ڳالهه پاڙن ۽ ذاتين کان ٿي وئي پري، باهه مذهب جي نالي مٿي پئي ٻري. هاڻ شريعت فرقن اندر پئي ڦري، ٻانگ هن جي جدا، ٻانگ هن جي جدا، فرض واجب وضو سڀ بدلجي ويا. هڪڙو انسان آ، ٻيو مسلمان آ. انسان آ، ٻيو مسلمان آ. روز فتني جي فتويٰ ٿي جاري ٿئي. روز ڪارو ٿئي، روز ڪاري ٿئي، روز فتويٰ جو صاحب ٿو فرمان ڏي، روز نياڻين جا مذهب مٽايو ڇڏي، ڌرم مان پيو ڪڍي دين واري ڪري، دين واري کي ماري پيو ڪاري ڪري. ڌرم مان پيو ڪڍي دين واري ڪري، دين واري کي ماري پيو ڪاري ڪري، اڙي تو جي اسلام ڄاتو ته ڇا ٿي پيو، تو جي احرام پاتو ته ڇا ٿي پيو، دين تنهنجو نه آ، ڌرم تنهنجو نه آ، باب ڪهڙا پڙهين، ڀرم تنهنجو نه آ، منهنجي نگري مان هڪڙو ئي نعرو لڳو. منهنجي نگري مان هڪڙو ئي نعرو لڳو، جيڪو انسان لا سو ئي انسان آ، عشق آدم سان آ، عشق ايمان آ، منهنجو مخدوم ڏس، منهنجو منصور ڏس، تن جي تاريخ پڙهه، تن جو منشور ڏس. منهنجو مخدوم ڏس، منهنجو منصور ڏس، تن جي تاريخ پڙهه، تن جو منشور ڏس. ها عنايت جو اسلام ايندو وري، منهنجي نگري مان نينگر ڪو ٿيندو وري، ڪن کولي تون رک توکي چوندو وري، مان وفائن جي مٽي مان پيدا ٿيل، مان سچائي جي سڳڙن سندو سانڍيل، مان عقيدي جي اڳڙين ۾ قابو ٿيل، منهنجي مذهب ۾ دوکو دغا ڪونه آ، منهنجي شريعت ۾ ڪنهن جي گلا ڪونه آ، ڪنهن لا سازش ستم يا سزا ڪونه آ، هڪڙو آهي خدا ٻيو خدا ڪونه آ، جست خاڪي کان جيڪو جدا ڪونه آ، جست خاڪي کي چاهڻ خطا ڪونه آ، جست خاڪي کي چاهڻ خطا ڪونه آ. صدين کان اها ئي روايت اچي پئي، اسان جي لهو سان ٿي تاريخ لکجي. صدين کان اها ئي روايت اچي پئي، اسان جي لهو سان ٿي تاريخ لکجي. اسين ئي وطن جا وفادار سڏجون، اسين ئي شهيدن جا وارث ٿا بڻجون، اسين ئي شهادت جا حقدار سڏجون. اسان جو مقدر آ گوليون ۽ گهاڻا، اسان جي ته تقدير جيلون ۽ ٿاڻا، اسان لاء ڦاهيون ۽ ڦنڌا ٺهن ٿا، اسان لاء قانون انڌا ٺهن ٿا، اسان سان عدالت جو انصاف ڏسڻي، اسان سان عدالت جو انصاف ڏسڻي ته بي ڏوهه سوري تي چاڙهي ڇڏي ٿي ۽ انصاف پنهنجا لتاڙي ڇڏي ٿي. اسان سان عدالت جو انصاف ڏسڻي ته بي ڏوهه سوري تي چاڙهي ڇڏي ٿي ۽ انصاف پنهنجا لتاڙي ڇڏي ٿي. هتي روز قانون شڪليون مٽائي ۽ ترميم جا ٿو نوان ويس پائي. هتي روز قانون شڪليون مٽائي ۽ ترميم جا ٿو نوان ويس پائي. هي ميمبر مزي سان ته شڪليون مٽائن، نوان رنگ لائن، نوان روپ ٺاهن. هتي ڄڻ ته قانون مذاق آهي، عدل جو گريبان ٿيو چاڪ آهي. انهي تي ئي سڀني جو اتفاق آهي. وطن کي ورهائڻ جا قانون ٺاهن، محافظ کي مارڻ جا قانون ٺاهن، ڌڻين کي ڌڪارڻ جا قانون ٺاهن، نه قانون قاتل کي پڪڙي سگهيو آ، عدالت جا نوٽيسون نوٽن تي نڪرن. صلاحڪار سڀني جا دلال آهن، وڪامڻ جي ٻولي ٻنهي کي ٻڌائين، هي جيئرا وڪامن ۽ لاشن کي وڪڻن. صلاحڪار سڀني جا دلال آهن، وڪامڻ جي ٻولي ٻنهي کي ٻڌائين، هي جيئرا وڪامن ۽ لاشن کي وڪڻن، شهيدن جي ڪيسن ۽ قبرن کي وڪڻن، هي ڌرتي جي دنگن دڙن کي به وڪڻن، هي پاڻي کي وڪڻن، هي ٻيٽن کي وڪڻن، هي جهانگين جي جهوپن ۽ جهنگن کي وڪڻن، اٻوجهن جي آسن اميدن کي وڪڻن، هي وڪڻن ٿا جيڪي وڪامي سگهي ٿو. هي وڪڻن ٿا جيڪي وڪامي سگهي ٿو، مگر ملڪ منهنجو وڪامي نه سگهندو، ڀٽائي جي ڀيڻي نه ڀيلي ڪو سگهندو، اڃا منهنجي ٻانهن ۾ هوشو جي همت، اڃا منهنجي ديدن ۾ دودي جي دهشت، اڃا منهنجي اندر عنايت جي عظمت، اڃا دل ۾ دولهه جو دستور آهي ۽ مٽي سان محبت جو منشور آهي، وري قوم دهشت جي ديوار ٽوڙي. وري قوم دهشت جي ديوار ٽوڙي، نئين سر هٿن جي پئي زنجير جوڙي، قدم سان قدم ڏس ملايو اچي پئي، سڀئي مشڪلاتون مٽايو اچي پئي، صفن ۾ سڀئي ڄڻ ته منصور آهن، اهي منهنجي ڌرتي جا مزدور آهن، اسان جي ته مٽي سان محبت رهي آ. اسان جي ته مٽي سان محبت رهي آ، اسان جي ته نگري نهاري ڏسي ڪو، سڄي سنڌ ڌرتي جي تاريخ پئي آ، جيئون ٿا ته دنيا لا تاريخ آهيون، جي ماريا وياسين ته تاريخ ٿياسين، جي ماريا وياسين ته تاريخ ٿياسين. Thank you.